Fotoasî sunar. خاطر زابات ابراهیم. شباشا خاله زابی سلیمان بنا خاطر زابات یا بهار جیخوا. شباشا سلیمان بنا خاطر مربوطه زنای زابی. شباشا خاله زابی وانیم بنا خاطر هر دو جامع بکن زابی. شباشا خاله زابی وانیم بنا خاطر زابات یا خواهر جیخوا. شباشا وانیم بنا خاطر زابات یا خواهر جیخوا. شباشا وانیم بنا خاطر خواهر جیخوا. بنا خاطر سرگودان یا برای. شباشا خاله زابی هستین دلالم بنا خاطر هر دو جامع بکن زابی حبیبی با. شباشا خاله زابی هستینم بنا خاطر هر دو جامع بکن زابی سرگودان حتی بنیم بخوندی. شباشا خاله زابی هستینم بنا خاطر حبیب صفرا. احمد باجاریش بنا خاطر همی میمانا. Çavê min Silîman. Hürmet Kur'an-ı Soran, Zazakil Heron Loran. Hürmet Kur'an-ı Soran, Zazakil Azadiye. Azadiye yekidi, Fırat beden hemur. إبراهيم صبح سر قاسم زبون خاطر هر دو جامع بگذاری تباهی میبانم. Oy dara kızıl daram, Beyda okusun daram. Oy dara kızıl daram, Beyda okusun daram. Bizde hamı bıraktın, sana canını veren. Oy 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 oy. Oy dara kızıl daram, Beyda okusun daram. Beci. Dara bizim evimiz, Soyu alın terimiz. Dara bizim evimiz, Soyu alın terimiz. Söyle nedir derede vurulur gençlerimiz. Oy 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 oy. Oy dara kızıl dara, Hadi gençler. Doyun akışın daram. Oy dara kızıl dara, Böyle akışın dara. Her bir şey sopa. Böyle savaşan, خالص بیواری دلالا، جمعنا خاطر هر دو جامعه صحبت یا خارجی فقط ابراهیم. سavaşan، خالص بیواری جمعنا خاطر سرگوبند یا مامد خوار. خالق امین. جمعنا خاطر اشیا هشتان یا. جمعنا خاطر تباهی بیفانا همیشه ناخیام. بله لسان نوه، خوب هاوی میزیک بخیر هاتنا. Emin Bey. امین بی شاف منی. خاطر هنرمند خالص نخی. برای زاوی جبونا خاطر مسافر استانبول. شباشا برای زاوی جبونا خاطر همی میوانان سر گوبندی حتی بنه گوبندی. شباشا برای زاوی جبونا خاطر هشتانیان. شباشا برای زاوی جبونا خاطر بابیخان محمد و جماعتوی. شما برای زاویش بنا خاطر مال خانه. شما برای زاویش بنا خاطر همی مسافران. شما برای زاویش بنا خاطر هر دو جامعه بگو زاوی مال خاطر. شما برای زاویش بنا خاطر بومند و دینالا بوی خواه. شما برای زاویم بنا خاطر همی مسافران. شما برای زاویم بنا خاطر هر دو جامعه مسافر استانبول یعنی زیگو دیرگر خیر هاتی سر شما. بله شما خال زاوی زینرم بنا خاطر زاوی نازدار ابراهیم. زینال خال زاویش بنا خاطر سر گوبند یا خال خواه امین مام خواه امین. شاباشا خال زاوی زینالم بنا خاطر همی میهمانان. بله شاباشا خال زاوی زینالش بنا خاطر عشیاتش دلانیان. پاریس قسمتی جبون خاطر دلالا دل خواهر بشی. وی خانه امیر و شاف منی بهرشین باجو. وی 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 هوا نستی نوکی شکل شیرین نوکی فرد تواز پالیوم ای جانم ته اوکی. هوا نستی نوکی شکل شیرین نوکی فرد تواز پالیوم ای جانم ته اوکی. بله رسنامه کدومی میزگه بخیر هاتنا ولو چیزی را بازهام ادریس بنگی. Şabaşa xale zanusma Aşira bejdelanyo Böyle şabaşa Muhammed Heştaniş buna hatırı dayı kavga. Şabaşa Muhammed Heştaniş buna hatırı Pesmanı Haydara Süleyman Usta. Süleyman Ahmet. Asya Heştanya. Heştananya. Zavay Daral İbrahim Mustafa Gel Aylavi. Buna hatırı her de çabuk kuzavi malbatavi. Reza Salam Serşah. Böyle şabaşa خالزامیش بنا خاطر مهمان چرکس İstanbul گل خیر هاتین شباشا خالزامیم شخالزامیم بنا خاطر مصطفی میزیگوتی بله شباشا صالح خواص بنا خاطر تصور دیگریش بنا خاطر هر دو جنب بگذاری شباشا ابن خواصش بنا خاطر هر دو جنب بگذاری رضا سلام بجی هذا الوضع ببلاغه. Yavaş. Amine Zbuna خاطر هر دو جامع بگذامی شابا شابی گذامی آمینه زبون خاطر هر دو جامع بگذامی همین مسافران. بله شابا شاخر زامی سلیمان زبون خاطر نبی رزگار. Yaşar. Buna خاطر هر دو جا به موضوع دوی می‌کنم. Misafirên Çerkezköy İstanbul. Böyle şabaşa خانه زاوی ازدی 100 یورو که دیاری جبونا خاطر هر دو جامعه بکو زاوی مالباتا زاوی. بله شما برمی یاشار جبونا خاطر دلالات نخوا وی عربیشی. بله شما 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 مریم جبونا خاطر.